Bonjour les économistes, bienvenue sur l'économie au lycée. Alors aujourd'hui, je veux faire avec vous la première partie de la correction de l'examen national d'économie générale. Dans cette vidéo, je vais traiter celui des GC, c'est-à-dire de la gestion comptable, et dans une autre ou bien d'autres vidéos, vu qu'il va y avoir beaucoup de vidéos, une seule vidéo pour la correction, donc غادي ندير لكم plusieurs. D'autres vidéos غادي تلقاو la correction ديال الامتحان ديال Sciences Éco. Alors, pour commencer, la première des choses, صراحة الامتحان كان à la portée. Soit ديال GC, soit ديال Sciences Éco, كان الامتحان à la portée. زوين, الوليدات, la plupart ديال الوليدات خدموا الحمد لله جابوا نقاط زوينة. Alors, pour commencer, l'annexe 1 كانت فيها vrai ou faux. Première proposition, l'oligopole est la situation de marché où il y a quelques demandeurs face à plusieurs offreurs. حنا اللي تيهمنا sur le marché هو نشوفوا بعدا les offreurs. ملي كنقولوا oligopole راه quelques offreurs وهنا قالوا لنا plusieurs offreurs. Donc directement c'est faux. Alors في la justification وانا راه غير هاد السيمانه اللي دازت كلها وانا كنصحح وكنلاحظ بان كاين مشكل في la justification. كديروا لي كخوا vrai ou faux. كاين اللي كيكون عارف اللي كيديروا مع الله اللي كينقلهم etc. mais كيبقى البروبليم ديال لا جوستيفيكاسيون il faut toujours justifier. انتما الا لاحظتوا راه لا كخوا عليها غير 0.25 alors que la justification عليها 0.5. دونك هي اللي كونت لو بلوس. ديما لا جوستيفيكاسيون خاصها دار سواء كانت لا بروبوزيسيون فري ولا كانت فو لا جوستيفيكاسيون خاصها تكون. Alors, بالنسبة لهادي, puisque c'est faux, on doit modifier. Alors, l'oligopole est la situation de marché où il y a quelques offreurs face à plusieurs demandeurs. Donc, صححنا الخطأ. Deuxième proposition, les billets de trésorerie sont des titres émis par l'État. حنا قاريين لو كور قاريين المارشي دي كابيتو قاريين المارشي مونيتير اللي فيه داخل لو مارشي دي تيتر دو كريونس نيغوسيابل تي سي ان وعارفين بان كاينين دي زاجون ايكونوميك اللي كيعطيونا تيديروا لي ميسيون ديال لي تيتر وعارفين بان ليتا كتعطينا لي بون دو تريزور alors que les billets de trésorerie ce sont des titres اللي كيعطيوهم لنا les entreprises. Donc c'est faux, il faut corriger. Alors, la justification, les billets de trésorerie sont des titres émis par les entreprises ou les sociétés non financières. Troisième proposition, le marché des capitaux est toujours un marché abstrait. Le marché des capitaux, il y a le monétaire, في الفينانسي فيه لا بورس دي فالور وكلكم كتعرفوا بان لا بورس دي فالور elle est localisée géographiquement كاينه في كازابلانكا داكور دونك وفيها سي بوسيبل ان لا رونكونتر تكون فيزيك داكور ما بين لي اوفرور و لي دوموندور دونك اوتوماتيكمون هاد la proposition c'est faux car sur ce marché les offreurs et les demandeurs communiquent et peuvent se rencontrer physiquement. Ou là, la justification, c'est que la bourse des valeurs fait partie du marché des capitaux et c'est un marché qui est réel, qui existe et qui est localisé géographiquement. Le taux d'inflation sous-jacente exclut uniquement les produits à prix volatile. ديما كيما تنقولكم كتبداو تقراو اش كيهضروا l'inflation sous-jacente عقلكم كيرجع لو كور. L'inflation sous-jacente شنو هي؟ C'est une inflation qui est calculée sur tous les produits ديال le panier sauf les produits à prix volatile, les produits administrés ou subventionnés par l'État. Donc هذيك uniquement اللي كاين هنا في la proposition كتعطينا بانها c'est faux. Alors le taux d'inflation sous-jacente est calculé hors produits à tarif public et produits à prix volatile. Donc سموها هما à tarif public اللي هي تنقولوا les produits à prix subventionnés ou bien administrés par l'État. Ensuite, la population active correspond à la population active occupée. C'est faux. علاش؟ لأن حنا تنعرفوا بأن la population active elle est égale à la population active occupée plus la population active en chômage. Donc, هي وحدة أخرى اللي خطأ. Alors, pour justifier, la population active est la somme de la population active occupée et la population active en chômage. La population active occupée, c'est une part, elle fait partie de la population active.
Dernière proposition, la fluidité d'un marché exprime la libre entrée et sortie sur ce marché. هنا c'est vrai. D'accord. وهنا فين تتحصلوا ملي كتلقاوها vrai ما كتعرفوش ديروا لا justification. Alors justification c'est-à-dire vous allez un peu expliquer ولا غادي تقولوا هذيك الحاجه بطريقه اخرى سهله. سينو انا كنقول تلامد كاع الا فريمون في هاد فغي حصلتي ما لقيتي ما دير عاود كتبها نفسها au moins. D'accord? Donc, ma tkhlihash khawiya. Donc, c'est vrai, la fluidité suppose l'absence des barrières de l'entrée, à l'entrée et à la sortie sur ce marché. Voilà. Donc, صراحة كلهم هاد les propositions زوينين سهلين. كما قلت لكم في la correction لاحظت بأن الدراري حصلوا غير في les justifications. Alors, نمشي دابا le document 1 اللي غيكون معاه l'annexe 2. Alors, le document, la hausse des prix d'oignons au Maroc en 2019. document صراحة هو زوين وكلير. Les questions شنو عطاونا؟ قالوا لنا أولا caractériser le marché d'oignons au Maroc selon ses composantes. Une caractéristique par composante suffit. Caractéristiques de l'offre, de la demande et du prix. Alors, غادي نرجع معكم le document. La hausse des prix d'oignons au Maroc en 2019. Directement, on a une caractéristique liée le prix, hausse des prix. D'accord? Dans la lecture, la hausse des prix d'oignons au Maroc est due à des décalages entre les périodes de production et la demande accrue lors du mois du Ramadan. Donc déjà, on a demande accrue, ni la demande tala. C'est la caractéristique de la demande. Provoquant ainsi un déséquilibre entre l'offre et la demande. Plusieurs facteurs combinés sont à l'origine de la tension sur les prix. D'une part, l'arrivée du mois de Ramadan qui s'accompagne d'une très forte demande sur les oignons. Forte demande sur l'oignon. D'autre part, la culture d'oignons d'hiver qui est pratiquée essentiellement dans les zones pluviales pour impacté négativement par les faibles pluies. من هنا غادي نفهموا بان لا برودكسيون قليله. علاش؟ لان بغى هاد لا برودكسيون كتبغي الشتاء والشتاء كانت قليله هاد العام. Origine d'une baisse de près de 33% de la production. صافي واضح وباين. عندنا les prix en hausse, عندنا la demande حتى هي forte en hausse وعندنا عندنا la baisse de l'offre de 33%. واضحين. Alors voilà. هما عندكم هنا في الطابلو وبقات la question montrer si la loi de l'offre et de la demande est vérifiée sur le marché d'oignons au Maroc. Bien sûr qu'elle est vérifiée. علاش؟ لأن عندنا la demande est supérieure à l'offre. Généralement ملي كيكون الطلب أكثر من العرض، ملي كيكون العرض قليل les prix كيطلعوا. الحاجة اللي قليلة ثمنها كيزيد. داكور؟ دونك هنا عندنا هذا عندنا العرض اكثر من الطلب اكثر من العرض automatiquement les prix ont augmenté donc la loi est vérifiée. عندكم هنا la réponse. La baisse de l'offre et l'augmentation de la demande ont entraîné la hausse des prix. Donc la loi de l'offre et de la demande est vérifiée sur ce marché. هو دوكيمون فريمون بسيط وسهل ما فيه شي حاجه اللي كثيره. الوغ نمشيو ونكملوا. عندنا دابا لو دوكيمون 2 على لو شوماج. ماروك لا بور دو شوماج. ديريكتومون نمشيو نشوفوا لي كيسيون. انيكس 3. Lisez la donnée en gras encadré 14,1%. ها هي 14,1% فين كاينه عند les femmes. toujours كما كنقول لكم on commence par la lecture ديال le titre. Le titre ديال le graphe. Évolution en pourcentage du taux de chômage au Maroc. Donc كاع داكشي اللي عندنا في هذا le graphe ce sont des taux de chômage. عندنا هنا le taux de chômage ديال les femmes في أين سنة في 2018. Donc نمشيو directement نديرو la lecture. Au Maroc en 2018, 14,1% de la population active féminine âgée de 15 ans et plus est en chômage. Voilà, donc la partie de la population active ديال les femmes اللي en chômage. من بعد طلبوا لنا les calculs.
calculé pour 2018 le taux d'activité وعطاوكم la formule population active على la population en âge d'activité fois 100. دونك شنو اللي خاصنا نديرو؟ غادي نرجعوا لو دوكيومون باش نقلبوا على هذا الشيء. ملي غادي نقراو الوغ ما بغيتش نطول عليكم بزاف، غادي نقراو. هي في السطر الاول كاينه او ماروك لا بوبولاسيون اكتيف اي دو 11.94 مليون. ومنين غنعاوتاني غادي نقراو مزيان الوغ منين غادي نقراو مزيان في لو دوكيومون غادي نلقاو لا بوبولاسيون اون ااج داكتيفيتي. ها هي دونك في نفس لو باراغراف cette dernière représente عطينا لو pourcentage ما دايرينوش لان خاصنا نحسبوه de la population en âge d'activité qui a atteint 25.95 millions. صافي غادي نرجعوا لانكس. ها هي هاد لو دو فالور اللي لقينا في لو دوكيومون قسموا وحده على وحده نضربوا في 100 غتخرج لنا 46.01% وما طلبولناش هنايا لا ليكتور. باغ كونطخ في السؤال الثاني طلبوا لنا لا بوبولاسيون اكتيف اوربان. هاد لا بوبولاسيون اكتيف اوربان دابا لا كيسيون فين غادي نلقاوها، كيفاش غادي نديروا لها؟ في لو دوكيومون ما عندناش شي حاجه هكا، وحنا في لو كور ما عندناش واحد لا فورمول سميتها لا بوبولاسيون اكتيف اوربان. ولكن ما تنساوش بان حنا بان حنا عندنا في لو دوكيومون سكون ابل لو طو دو شوماج اوربان. هاد لا بوبولاسيون اكتيف اوربان فين غنلقاوها نورمالمون في الكالكول ديال لو طو دو شوماج اوربان. الحاجه اللي ديما كنوصي عليها انا تلامت سي كو ما تبقاوش غاديين في ديك الفكره ديال صافي الشوماج دونك يعطيونا نحسبوا الطو دو شوماج ولا غادي يعطيونا لا بوبولاسيون اكتيف. لا، راه خاصك منين تقرا الشوماج وتقرا هذاك لو طو دو شوماج خاص تولي عندك اون ايدي جينيرال، واحد ليسبري ديال انه اي حاجه كتشبه لها راه غتعرف ديرها. سيتادير باش نحسبوا الطو دو شوماج كنديروا لا بوبولاسيون اكتيف اون شوماج وكنقسموها على لا بوبولاسيون اكتيف. الا بغيتي مثلا طو شوماج اوربان غادي دير لا بوبولاسيون اكتيف اوربان كي اون شوماج وتقسمها على لا بوبولاسيون اكتيف اوربان. ديما اي حاجه بغيتيها تحسب لها لو طو ديالها ولا راه كتستعمل هذيك الحاجه اللي انت بغيتي لي شومور ديال هذيك الحاجه وكتقسم على هذيك الحاجه اللي كينتميو لها. اوربان فيمينا دونك بحال هكا. يعني هنا في هاد لا بارتي هادي غادي نخدموا بلا فورمول ديال لو طو دو شوماج اوربان. اش كيساوي؟ غادي يكون عندنا تساوي لا بوبولاسيون اوربان اون شوماج مقسوم على لا بوبولاسيون اكتيف اوربان فوا 100. دونك بشويه ديال الماط غادي نخرجوا لا فورمول هذه اللي مكتوبه هنايا في الكوريجي. داكوغ ديما منين يكون عندكم بحال هكا راه سهله. هذيك اللي مثلا عندنا لو طو دو شوماج اوربان تينزل تحت تيولي هو اللي في المقام، وهذاك اللي في المقام لتحت اللي هي لا بوبولاسيون اكتيف اوربان غادي تطلع الفوق. هذه دابا انا كنعطيكم الريزولطا فينال اللي شنو كيوقع نورمالمون. راه بحال هاد لي فورمول كتاخذوا البرويون وكتحطوا هذيك لا فورمول الاساسيه وكتبداو ديروا شويه د الماط اللي في القسمات واللي في الضرب وزائد كيولي ناقص ايتترا وكتخرجوا لا فورمول اللي غتخدموا بها. داكوغ مي جينيرالمون منين كتبغيو هذيك اللي في المقام بحال هكا في لو طو هي كتطلع الفوق كتولي هي تساوي، وهذاك لو طو اللي كيكون هو الاول كيولي لتحت في المقام. ما عرفتش واش فهمتوا اليده ديالي، مي الا حطيتوها في الوسخ ودرتو غير شي شويه ديال الماط راه غتخرج لكم هاد لا فورمول هادي. صافي بوبولاسيون اوربان اون شوماج عندنا في الدوكيومون غنقلوها هنا، ولو طو دو شوماج اوربان حتى هو كاين غنقلوه وغتخرج لنا 7,173,913 بيرسون. فوالا هادي انا بالنسبه لي لا سول اللي كان فيها ان بوتي بروبليم، لان الدراري كيما قلت لكم ولفتوا صافي طو شوماج ولا لا بوبولاسيون اكتيف ولا لا بوبولاسيون اون شوماج منين داروا لكم غير شويه مشاو فيغ le chômage urbain ou la population active urbaine تلفتوا واحد شي شويه. Pardon. La question c'est relever en illustrant deux caractéristiques du chômage au Maroc en 2019. وبغينا لا كاركتيرستيك ومعاها ليلوستراسيون ديالها. الوغ هنا عاوتاني لاحظت واحد المشكل، انه مني ما كتقراوش الاسئله مزيان منين يقولوا لكم رولفي ما تمشيوش تعطيو لي كاركتيرستيك اي وحده اللي نتوما حافظين من لو كور. رولفي راه من الدوكيومون
داكوغ دونك خصوصا ملي كتكون مثلا في الدوكيومون كاينه مازال هنا نعطيوكم بزاف شي مرات بحال في امتحان ديال سيونس ايكو كتكون في الدوكيومون وحده ولا جوج ديال لي كاركتيرستيك فقط والتلاميذ كيبقاو يقولوا هذوك الاخرين لي فام لي زوم اوربان رورال الوغ كو هو ما كاينش في الدوكيومون دونك ردوا البال لا كيسيون اللي فيها رولفي راه خاصكم من لو دوكيومون الوغ هنا في لو دوكيومون خلاص راه كاين لو شيما ها نتوما عندكم الاوربان والرورال غادي تقولوا او ماروك لو شوماج توش لو ميليو اوربان بلوس كو لو ميليو رورال وفي بلاصه ديال ليلوستراسيون غادي ديروا بالحق ديروا سنه وحده مثلا الوغ بلاتي نشوف لا كيسيون 2019 هي قالوا لكم 2019 يعني غناخذوا لي شيفر ديال 2019 غادي تقولوا urbain c'est 12,9 و rural c'est 3,7. Une deuxième caractéristique, le chômage touche, au Maroc, le chômage touche les diplômés plus que les non-diplômés. On va dire l'illustration, diplômés 15,7, non-diplômés 3,1. On peut aussi dire que le chômage touche les femmes plus que les hommes, ou dire les femmes 13,5, les hommes 7,8. فوالا هو هادشي مكتوب عندكم هنا في لا كوريكسيون الوغ باش ما نطولش عليكم جاريت سيت فيديو لا ولا سويت ديال الامتحان ديروها في لا فيديو بروشين ان شاء الله.